اليوم أفاخر وأنادي لغتي يا فجر الأمجاد، أفديك بروحي وفؤادي وأصومك رمزا لبلادي. لغتي لغتي يا لغة القرآن. بسم الله الرحمن الرحيم. نواصل نفس الدرس الذي بدأنا به أمس في باب ما يدور بين المعلم والطالب، أو ماذا يقول المعلم للطالب. طيب، أفهمتم ما قلت؟ المعلم عندما يكلمهم قليلا ثم يسألهم يقول لهم أفهمتم ما قلت؟ الطلبة يجيبون ويقولون نعم فهمنا تماما يا معلم. طيب، هل يمكنك أن تسمعني الدرس؟ الآن بدأ مع واحد ويقول له هل يمكنك أن تسمعني الدرس؟ क्या मुमकिन है कि आप मुझे सबक सुनाओ? नाम या मुअल्लिमी फ़क़द हफ़िज़्तु बिइत्क़ानिन। जी हाँ, मैंने पक्का याद किया है। तैब इफ्तह किताबक वक़रा, किताब खोलो और पढ़ो। मिन अय्यति सफ़हतिन या मुअल्लिमी, कौन से पेज से मैं पढ़ना शुरू करूँ? वासिल क़िराअत या वलद, क़िराअत जारी रखो, पढ़ना जारी रखो या वलद। समअन व ताअ। तैब हल इस्तअज़नत अहदन क़ब्ल ग़ियाबिक, हल इस्तअज़नत अहदन क़ब्ल ग़ियाबिक। عندما أردت أن تغيب هل استأذنت أحدا؟ نعم لقد استأذنت المدير فأذن لي، استأذنت المدير فأذن لي. إن كنت ناعسا فاذهب وتوضأ يا ولد. النعس الذي يغلبه النوم، في يعني بداية النوم يسمى نعس، النعاس. فأنا إن كنت ناعسا أي نعسانا فاذهب وتوضأ يا ولد. نعم أنا نعسان جدا، نعم أنا نعسان جدا، मुझे बहुत नींद आ रही है। इन कुंत जाइअन फकुल शैअन मिन अत्ताम, नाम अना जवान जिद्दन, अगर आप भूखे हो, भूख लगी हो तो कुछ खाओ खुराक में से। अना जवान जिद्दन, मुझे बहुत भूख लगी है। मालक कसीर अल हरकत या वलद, तुझे क्या हुआ है कि बहुत हरकत करते हो ए वलद। आफ़न या मुअल्लिमी उसिब्तु बिहक्कतिन शदीदतिन, हुक्का व हक्का माना हो यानी खारिश। आफ़न या मुअल्लिमी उसिब्तु बिहक्कतिन शदीदा, मुझे बहुत सख्त खारिश लगी है। मालक तुक्सिरुल इल्तिफ़ात, मालक तुक्सिरुल इल्तिफ़ात, तुझे क्या हुआ इधर उधर बहुत तवज्जो करते हो। उज़रन या मुअल्लिमी अज़ातु महबरती, अज़ातु ऐ फ़क़दतु महबरती, महबरा कलमदान। तैब तमारीन। अव्वलन अजिब अनिल अस्इलति तालिया, माज़ा तक़ूलु लिमुअल्लिमिका इज़ा क़ाल लक अफ़हिमत या वलद। عندما يقول لك المعلم أفهمت يا ولد ماذا تقول له؟ ماذا تقول لمعلمك إذا تكرر غيابك؟ أنت غبت مرة ثم أخرى ثم أخرى، فعلا ماذا تقول للمعلم؟ لو قال لك معلمك هل يمكنك أن تسمعني الدرس فماذا تقول؟ ماذا تقول لمعلمك إذا قال لك افتح كتابك واقرأ؟ ماذا تقول لمعلمك لو قال لك تتبع بإصبعك عند القراءة يا ولد؟ طيب، وأجب المعلم بعبارات مناسبة على أن لا تكون نفس العبارات السابقة. يعني الآن السؤال الثاني، المعلم يسألك يقول لك ما لك كثير الحركة يا ولد. الآن أن ترد على سؤاله، أجب عليه، ولكن لا يجب أن تجيب من نفس العبارات التي أنت قرأتها في الكتاب. ضروري أن تغير العبارات التي سترد على كلام معلمك الآن. ما لك كثير الحركة يا ولد، لماذا حفظك ضعيف اليوم؟ ما لك تكثر الالتفات، هل استأذنت أحدا قبل غيابك؟ لما لم تحفظ درسك يا ولد؟ هذه أسئلة من المعلم وأنت من سترد عليها، ولكن بعبارات غير العبارات التي استعملت هنا في هذا الدرس.